سودا كېلىشىمى ئىمزالاش مۇراسىمىدا مۇنداق كۆرسەتتى: بىز دەل ھازىر ئۇلار بىلەن، بەلكى جۇڭگو بىلەن زىچ ھەمكارلىشىۋاتىمىز. دەل ھازىر تارقىلىۋاتقان ۋىرۇس مەسىلىسىنى ئورتاق ھەل قىلىمىز. كۆپ چېكىت، مەن رەئىس شى جىنپىڭ بىلەن سۆھبەتلەشتىم. بىز دەل ھازىر جۇڭگو بىلەن زىچ ھەمكارلىشىمىز. بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغان يېڭى لېكسىيەلىرىمىز شۇ. ئاشۇلار، ئەمدى مانا قاراپ بېقىڭلار، يېڭى ھېلىقى قىسقا خەۋەرلەر. تەرتىپىمىز بويىچە مانداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋۇخەن ئەڭ كېمىدە ھەر كۈنى 200دىن ئارتۇق ئادەم ئۆلۈۋاتىدۇ. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالى داۋاملىق ئاشكارىلىنىۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى يوشۇرۇۋاتىدۇ. يېڭى تاڭلىقلار ئاسىيا تىنچ ئوكيان تېلېۋىزىيەسى، 2-ئاينىڭ 1-كۈنى، يۇتۇب. ئىككىنچى قىسقا خەۋەر، جىددىي تەرەققىيات. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئامېرىكىغا كىرىش ئاممىۋى سەھىيەسى جىددىي ھالەت ئېلان قىلدى. باشتا ۋەزىيەت دېدۇققۇ. ئۆتكەن 14 كۈن ئىچىدە جۇڭگوغا بېرىپ كەلگەن جۇڭگولۇقلار ئامېرىكىغا كىرگۈزۈلمەيدۇ. سىنگاپور ھەم دۆلەت دەرۋازىسىنى تاقىدى. دېلتا، AA قاتارلىق ئامېرىكا ئاۋىئاتسىيە شىركەتلىرى جۇڭگوغا ئۇچۇشنى توختاتتى. جاڭ پىڭ، 1-ئاينىڭ، جاڭ فېڭ شىكو، 1-ئاينىڭ 31-كۈنى، يۇتۇب. جاڭ فېڭ شىكو دېگىنىمىز بۇ. مۇشۇ فىلىمنىڭ ئاپتورى دېگەن گەپ. جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى، جۇڭگونىڭ ئىقتىسادى، كەچۈرۈڭلار، جۇڭگونىڭ ئىقتىسادى ئاۋۋال زەربىگە ئۇچرايدۇ. ۋۇخەن شەھىرى قۇپقۇرۇق شەھەرگە ئايلاندى. ئۆپكە ۋىرۇسىدىن پۈتۈن دۇنيا قورقۇشقا باشلىدى. جۇڭگوغا قارشى دولقۇن جۇغلىنىشقا باشلىدى. ھالقىلىق پەيتلەر تېلېۋىزىيەسى، 1-ئاينىڭ 31-كۈنى، يۇتۇب. ۋەتەندىشىم، مەن سىزگە سوئال قوياي. بۇ ئىنسانپەرۋەرلىك پاجىئەسى ياكى ئاپىتى يۈز بېرىدۇ، دېدى گو ۋېنگۇي. شۇنداق دەيلى. بۇنداق ئىنسانپەرۋەرلىك ئاپىتى يۈز بەرگەندە پۈتۈن دۇنيانىڭ ئىنسانىيەتچىلىكى سىناققا دۇچ كېلىدۇ. پۈتۈن دۇنيا بۇنىڭ ئۈچۈن قايغۇرىدۇ. چۈنكى بۇ يەردە ۋىرۇسنىڭ زەربىسى ياكى يۇقۇملىنىشىغا ئەگىشىپ ئۆلۈۋاتقان ئادەم. پىرىنسىپ جەھەتتە بولسۇن ياكى ماھىيەت جەھەتتە بولسۇن، ئىنسان بىر ئىنساننىڭ بۇنداق كۈنگە قېلىشىنى ھەرگىز خالىمايدۇ. لېكىن شۇنىڭغا دىققەت قىلىڭلاركى، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ۋەزىيەت ھازىر دەل مۇشۇ نۇقتىغا كەلدى. ۋىرۇس ئاپىتى جۇڭگونىڭ دەرۋازىسىنى تاقىدى ياكى جۇڭگونىڭ دەرۋازىسىدىن چىقىپ كېلىۋاتقان ئايروپىلان قاتناش ۋە باشقا ئەسەرلەرنىڭ ھەممىسى ھازىر دۇنيا مىقياسى بويىچە تاقالدى. بۈگۈن جۇڭگونىڭ جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىكى ئۇقتۇرۇش ئېلان قىلدى. ئۇنىڭغا نېمە دېيىلدى دېسە، ۋىرۇس ۋەقەسى تۈپەيلى، كېسەلدىن يۇقۇملىنىش ۋەقەسى تۈپەيلى جاي-جايلاردا يۇقىرى سۈرئەتلىك يوللار تاقىلىپ قالدى. يېزا، قىشلاقلاردا يوللار توسۇۋېلىندى، تاقىلىپ قالدى. قاتناش توختاپ قالدى. ئېچىۋېتىڭلار، قويۇۋېتىڭلار دېدى. مەن جۇڭگو ساقچى مىنىستىرلىكىگە شۇنداق سوئال قويايكى، ھازىر بۇ ۋىرۇس ھەر بىر ئادەمنىڭ، جۇڭگودا ھەر بىر ئادەمنىڭ جېنىغا كېلىۋاتىدۇ. ئۇنىڭ قىممەتلىك ھاياتىغا كېلىۋاتىدۇ. جۇڭگو پۇقرالىرى ئۆزىنىڭ جېنىنى قوغدامدۇ، ھاياتىنى قوغدامدۇ ياكى سېنىڭ سۆزۈڭگە قۇلاق سالامدۇ؟ ئۇ ھازىر كېسەل تارقالمىسۇن دەپ يوللارنى تاقىدى. سەن يولنى ئېچىۋەت دەۋاتىسەن جۇڭگونىڭ ساقچى مىنىستىرلىكى. بۇ يەردە خەلق سېنىڭ گېپىڭنى ئاڭلامدۇ ياكى سەن خەلقنىڭ گېپىنىمۇ؟ دېمەك، جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتى مانا مۇشۇ. ۋەزىيەت دېگەندە بىز ئاستا-ئاستا بېسىپ مۇشۇ ۋەزىيەتكە يېتىپ كەلدۇق. ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشىنى ھېچقانداق ئىنسان خالىمايتتى. بىراق جۇڭگو كومپارتىيەسى بۈگۈن بۇ ئىشنى قىلدى. مۇشۇ ئىشقا سەۋەبكار بولغان كىشى ياكى گۇرۇھ ياكى تەشكىلات جۇڭگو كومپارتىيەسىدۇر.